خيرا. المتقنة المطمنة المزمنة المنورة جالبا عاداته الغلبا بعناياته الجليا حجته النازلة على حق بالكتاب المنير شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له لا مقابل له ولا مناظر له ولا مزمر له ولا نازل له ولا مزيل له ولا جلد ولد جسم نظم تيب أطب قطب لا ثم نشهد أن لا إله إلا الله وحده منفردا وحده متكبرا وحده متعذرا وحده متجللا متجليا متبذلا متوقيا وحده لا شريك له لا مقابل ولا بدل ولا نذر ولا جزم ولا جيب ولا طعب ولا عيب ولا وكيل لا ثم نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن من هو المحمود الهو المبعوث الهو المظهور المحمود بالسكينة والطمأنينة والجزية والشوكة والهدى المبعوث بالوحدة والإمامة والأدامة والنظامة والصدارة المبعوث بالسيادة والشريعة والطريقة والحقيقة المبعوث بالمحمدة والمنزلة والمدرجة والمنقبة والإدارة والصدارة والسيارة والإجارة والإمارة سيد إلى منزله العليا بالقليا بالأسوى بالقصوى ليلة المعراج كشف الدجى ثم دلا فتدلى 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 ثم قاب قوسين أو أدنى ثم أوها إلى عبده ما أوها ثم نزل وبذل وزبط وربط وجذب أما القيام والصدارة والإنام بالإحترام بإنزال القرآن المبين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما أرسلناك إلا كافة للناس سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم معزز اور مکرم حاضرین سامعین بزرگو بھائیو عزیز ساتھیو محض مخلص مسلم دوستو السلام علیکم اللہ جل جلالہ نے حضرت
محمد مصطفی صلی اللہ علیہ وسلم کو اتنے حسن تے اتنے جمال دیاں جھلکاں دتیاں کہ نیم عاقل تے نیم فہم سمجھ لوگ اللہ تے رسول وچ فرق نہیں کر سکدے. اتنی چمک، اتنا جذب، اتنا جمال، اتنا حسن، اتنی زیبائی، اتنی اندلیبی، اتنا اچا درجہ تے مقام اللہ نے حضرت محمد مصطفیٰ کو عطا کیتا ہے کہ اکثر بے علم لوگ یا نیم ملاں قسم دے لوگ اس ایسی گمراہی تے کھاہی دی زلالت وچ جاندے ہیں کہ وہ اللہ تے اللہ دے رسول وچ فرق نہیں کر سکتے. اس واسطے اللہ جل جلالہ نے پورے قرآن مقدس دے اندر اپنے تے اپنے رسول وچ فرق بیان کیتا ہے تاکہ کوئی شخص مغالطے دا شکار نہ تھیوے. در فرق مراتب نکونی زندگی، ویسے بھی یہ قانون ہے کہ مرتبے تے درجے دا جڑا بندہ فرق نہیں کردا تا وہ زندیق بندا ہے، کافر ہی نہیں مرتد ہی نہیں زندیق بندا ہے. اس زندگے کولوں بچان واسطے اللہ نے اپنے اور اپنے رسول کریم دے درمیان فروق کثیرا ذکر کیتے، حالانکہ اسے قرآن مقدس وچ اللہ نے اپنے پیغمبر نو جو جمال تے حسن تے سنہپ، جو زیور آرائی، جو ہلیہ آرائی عطا کیتی ہے، تزک تے احتشام دیتا ہے، روب تے حذاکت دیتی ہے، مٹھاس تے رفعت دیتی ہے، بلندی تے شہنائی دیتی ہے، وہ بھی قرآن مقدس وچ ذکر فرمائی ہے. حتیٰ کہ اتھوں تک اللہ نے یہ معاملہ حسن محمد دا ذکر کیتا ہے کہ فرمایا ہے من اتا من یوتے الرسول فقد اتا اللہ، جیڑا بندہ میرے محمد مصطفیٰ دی بات من گھنے او انجے سمجھے اساں اللہ دا گھر پورا کر چھوڑے، اور کہ رہی بھجن دھرکان دی ضرورت. اتھوں وقت کملے تے للو قسم دے لوگ ضرور شک وچ پاؤندے ہن کہ اللہ تے رسول دا جب ویڑا تے گھر ہکو ہے تو وقت اے او ہے تے او اے، یعنی ایسے انداز اللہ پاک نے حسن تے جمال محمد دی زیبائی دے پیش کیتے ہن جس وچ خطرہ ہا کہ فرق سرے کلو کرن والا رہے بھی نہیں، اور اگر کوئی فرق سمجھے بھی تو فرق نہ کرن والیاں دی چونکہ بہتات تے فرمار ہونی ہے، اس واسطے او فرق سمجھن والے بشارے لوگ وہ بھی مبہوت تے حیران تے پریشان رہ ونجن تے فرق دا اظہار تے اعلان نہ کر سکے. حالانکہ جو شخص پڑھتا ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ،
خود الفاظ دس رہے ہیں کہ اللہ ہو رہے تے محمد ہو رہے. البتہ گٹھیا کھلوتا ہے نال جتھے اللہ اللہ ہے اگو نال محمد ہے, اللہ تے محمد دے درمیان ہور لفظ اتھے موالتا لگ سکتا ہے لوگاں نو. بھئی اللہ دے نال بالکل محمد دے لفظ آکھو نا لا الہ الا اللہ, اللہ تے اگاں کیش ہے محمد الرسول اللہ. حالانکہ کہیں پیغمبر دا نا کلمے نال بالکل نہیں گٹھیا گیا. لوگ جڑا دن لا الہ الا آدم صفی اللہ نوح نجی اللہ سارا کوڑ دا کوڑ ہے, کائی شے کائی نہیں. جے کلمے نال گٹھیا ہویا نا ہے تو صرف محمد دا ہے جڑا اللہ پاک نے آپ گٹھیا ہے. ہوں اللہ دے نال محمد اس واسطے جڑے ڈھیر ٹو رکھنے والے لوگ ہن تے اون ہوندے بے وقوف ہن, خطرہ تا ہا کہ وہ آکھن اللہ تے محمد دو میں بھرا ہے ناپس وچ, صرف نا دا فرق ہے اون اے او ہے تے او اے, خطرہ ہا نا. اس واسطے اللہ پاک نے نا وچ بھی کام وچ بھی صورت وچ بھی سیرت وچ بھی کردار وچ بھی حیثیت وچ بھی نقمت وچ بھی عزوبت وچ بھی اطاعت وچ بھی اطاعت وچ بھی انوست وچ بھی رسوبت وچ بھی عمومت وچ بھی نعمت وچ بھی نعمت وچ بھی حدت وچ بھی جدت وچ بھی شوکت وچ بھی قوت وچ بھی قدرت وچ بھی عمایت وچ بھی ہدایت وچ بھی ولایت وچ بھی انابت وچ بھی اصابت وچ بھی شباہت وچ بھی شہادت وچ بھی حدت جدت وچ بھی جہدت مشقت وچ بھی محنت تے جمت وچ بھی جنت تے لجت وچ بھی سماجت تے سوایت وچ بھی صدارت تے سیاست وچ بھی. ایک ایک انداز وچ اللہ نے اپنے تے محمد دے درمیان فرق آپ بیان کیتا ہے تاکہ کوئی للو یا الو اے او نہ کر سکے تے او اے نہ کر سکے. اللہ دا مقام اپنی جگہ تے مننے, محمد دا مقام اپنی جگہ تے. اس واسطے انجو سمجھو 15 سپارے قرآن پاک دے, 15 سپارے اللہ پاک نے او جمال محمد دے ذکر کیتے, تے 15 سپارے فرق دے بیان کیتے کہ اللہ اور رسول وچ فرق کتنا ہے. جے کدے دنیا انہاں فرقاں دا علم رکھ دی کہ اللہ اور اس دے رسول وچ کیا فرق ہے, تو میرے ناقص خیال دے مطابق اس دنیا دے اندر 2 مذہب کدے پیدا نہ ہوندے. ایک مذہب رہندا, اللہ تے محمد آپس وچ جڑے بھی رہندے تے بندیاں دے عقیدے بھی صحیح سالم رہندے. جدوں بھی کوئی لچک آئی ہے یا ٹھڑک بازی آئی ہے یا خباست پیدا ہوئی ہے قوم دے اندر, کوئی نہ کوئی شعبہ غلط ہویا ہے, یا اللہ دا مقام رسول نو دتا گیا ہے یا رسول دا مقام اللہ نو دتا گیا ہے. جدہ فرق مٹدا گیا ہے تا اس انسان مسلمان سداون والے انسان دی عزت تے بے عزتی دا فرق بھی مٹدا گیا ہے, کیونکہ انسان دی عزت دا تعلق ہے اس کلمے دی شفاقت نال اور شفاعت نال جڑا اس پڑھیا ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ. ہاں اے الگ بات ہے کہ اللہ نے انج کیتا کیوں ہے کہ اللہ تے محمد نو گٹھ چھوڑے, اے سوال ہوندا نا پیدا. یاد رہا بیٹھا اللہ تے محمد نہ چلے ایک باری, اللہ تے محمد نو آپس وچ گٹھیا لا الہ آکھو شاباش الا اللہ محمد الرسول اللہ. انہیں نا اللہ پاک انہاں نو مغالطے وچ نہ سٹے. ہاں ہائے اے جی میں بازے لوگ آدھر میاں جیڑا کچھ بندہ کریندا ہے تقدیر وچ لکھیا ہویا ہے بندے دا کیا قصور ہے,
ਸਾਧਨ ਨਾ ਤੋੜੇ ਆਪਣੀ ਮਾਂ ਨਾਲ ਹੀ ਬਦਮਾਸ਼ੀ ਕਰੇ ਤਾਂ ਹੀ ਮੱਥੇ ਅਲੱਗ ਲੈਂਦਾ ਬਈ ਇਹ ਕਿਉਂ ਕੀਤਾ ਇਹ ਅਹਿਮਕ ਪੁਣਾ ਹਮੇਸ਼ਾ ਹਰ ਦੌਰ ਚ ਰਿਹਾ ਪਿਆ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਬੇਵਕੂਫ ਉਹ ਇਸ ਵਾਸਤੇ ਮੈਂ ਕੀ ਕੀਤਾ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲੱਲਾ ਇਹ ਦਾਵਾ ਤੇ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲ ਹੈ ਉਹਦਾ ਗਵਾਹ ਜਿਹੜੀ ਅਦਾਲਤ ਚ ਦਾਵਾ ਹੋਵੇ ਤੇ ਨਾਲ ਦਲੀਲ ਨਾ ਹੋਵੇ ਉਹ ਦਾਵਾ ਕੰਡਮ ਹੁੰਦਾ ਹੈ ਮੈਂ ਇਸ ਵਾਸਤੇ ਲਾ ਇਲਾ ਇਲਾ ਨਾਲ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਗਠਿਆ ਹੈ ਕਿ ਜੇ ਤੁਹਾਡੀ ਮੁਹੰਮਦ ਕਰੀਮ ਨਾਲ ਤਾਲੁਕ ਪੈਦਾ ਨਾ ਕਰੇ ਸੋ ਲਾ ਇਲਾ ਇਲਾ ਦਾ ਦਾਵਾ ਸਾਡੇ ਦਰਬਾਰ ਚ ਮਨਜ਼ੂਰ ਨਹੀਂ ਥੀ ਸਕਦਾ ਉਹ ਤਾਂ ਇਸ ਵਾਸਤੇ ਕੀਤਾ ਮੇਰੇ ਜ਼ੋਰ ਦੇ ਅੰਦਰ ਤੇ ਗੱਠਣ ਦੇ ਅੰਦਰ ਤਾਂ ਹਜ਼ਾਰਾਂ ਫਰਕ ਹੋ ਸਕਦੇ ਨੇ ਹਕਮਤਾਂ ਹੋ ਸਕਦੀਆਂ ਇਸ ਵਾਸਤੇ ਮੇਰੀ ਬਾਤ ਜਾਂ ਮੇਰੀ ਕਲਾਮ ਨੂੰ ਸਮਝਣ ਵਾਸਤੇ ਕਹੇ ਮੁੱਲਾ ਦੇਰ ਨਾ ਦੌੜੋ ਕਿਸੇ ਪੀਰ ਦੇਰ ਨਾ ਦੌੜੋ ਕਿਸੇ ਵਜ਼ੀਰ ਦੇਰ ਨਾ ਦੌੜੋ ਕਿਸੇ ਸਦਰ ਗਬਰ ਦੇਰ ਨਾ ਦੌੜੋ ਕਿਸੇ ਸ਼ਰੀਫ ਕਮੀਨੇ ਦੇਰ ਨਾ ਦੌੜੋ ਅਗਰ ਮੇਰੀ ਕਲਾਮ ਸਮਝਣੀ ਹੈ ਤਾਂ ਉਹ ਸਮਝੋ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਜਮਾਲੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਨਾਲ ਤੇ ਜਲਾਲੇ ਇਲਾਹੀ ਦੇ ਨਾਲ ਮੈਂ ਖੁਦ ਉਹਦੀ ਤਸਕੀਆ ਕਰਾਂਗਾ ਦੁਨੀਆਂ ਇਸ ਵਾਸਤੇ ਤਬਾਹ ਬਰਬਾਦ ਹੈ ਕਿ ਉਹਨਾਂ ਨੇ ਕਾਣੇ ਤੋਤੇ ਆਰ ਇੱਕ ਅੱਖ ਨਾਲ ਵੇਖਿਆ ਜਮਾਲ ਮੁਹੰਮਦ ਵੇਖਿਆ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਜਲਾਲ ਨੂੰ ਨਹੀਂ ਵੇਖਿਆ ਇਸ ਵਾਸਤੇ ਉਹ ਆਦਿਨ ਕੇ ਬਾਅਦ ਇੱਥੋਂ ਤੋੜੀ ਹੁਣ ਤੁਸੀਂ ਸੁਣਿਆ ਸੀ ਤਕਰੀਰਾਂ ਕਰਦੇ ਨੇ ਬਾਜ਼ੇ ਮੌਲਵੀ ਉਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਿ ਨਬੀ ਪਾਕ ਮੇਰਾਜ ਵਾਲੀ ਰਾਤੀ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਉੱਤਾ ਹੁੰਦਾ ਗਿਆ ਹੱਤਾ ਕਿ ਅੱਲਾ ਜਿੱਫੀ ਮਾਰ ਕੇ ਲੁਕਾ ਲਿਆ ਬੰਦੇ ਦੇ ਪੋਤਰੇ ਕਿਸੇ ਖੋਤੇ ਦੇ ਪੋਤਰੇ ਨਾਲ ਮੈਂ ਨਹੀਂ ਗੱਲ ਕੱਢਦਾ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਬਦਨਾਮ ਕਰਨ ਦਿਓ ਬਈ ਹਰ ਬੰਦੇ ਨੂੰ ਕਾਫਿਰ ਆਦਾ ਤੁਸੀਂ ਦੱਸੋ ਇਮਾਨ ਨਾਲ ਕੌਣ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਇਹਦਾ ਤੇ ਤੁਹਾਡਾ ਚਾਚਾ ਲੱਗਦਾ ਤੁਸੀਂ ਚੁੱਪ ਕਰਕੇ ਬੈਠੋ ਹੈ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਉੱਤਾਂ ਗਿਆ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਉੱਤਾਂ ਗਿਆ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਉੱਤਾਂ ਗਿਆ ਹੱਤਾ ਕੇ ਗੁੰਮ ਹੋ ਗਿਆ ਅੱਗੇ ਦੋ ਹਨ ਵਕ ਹੇਕ ਬਣ ਗਿਆ ਮਾਲੂਮ ਹੁੰਦਾ ਇਸ ਨਾ ਅੱਲਾ ਨੂੰ ਸਮਝਿਆ ਨਾ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਸਮਝਿਆ ਕਿਉਂ ਇਹ ਜੇ ਬਹੁ ਉੱਤਾਂ ਜਾ ਰਿਹਾ ਇਹ ਆਖਣਾ ਵੀ ਕੁਫਰ ਹੈ ਮੁਹੰਮਦ ਉੱਤੇ ਨਾ ਗਿਆ ਤੇ ਨਾ ਜਾ ਸਕਦਾ ਮੁਹੰਮਦ ਉੱਤੇ ਲਿਆਇਆ ਗਿਆ ਹੋਰ ਜ਼ਾਤ ਆਈ ਜਿਹੜੀ ਲਾਈ ਗਈ ਉਸਨੇ ਆਪਣੀ ਤਾਕਤ ਤਾਂ ਮੁਹੰਮਦ ਦੀ ਕਿੱਥੇ ਜਿਹਲੇ ਲੋਕ ਆਖਣ ਕੇ ਤੂੰ ਅਸਮਾਨਾਂ ਤੋਂ ਵੰਨ ਕੇ ਹੱਤਾ ਤੋ ਨਜ਼ਲਾ ਅਲੈਨਾ ਕਿਤਾਬਨ ਨਕਰਾਉਹੂ ਕੋਈ ਨਹੀਂ ਮੰਨਦੇ ਅਸਾਂ ਤੇ ਕੂ ਹੱਤਾ ਕੇ ਚੜ ਵੰਜ ਆਸਮਾਨ ਤੇ ਵੰਨ ਕੇ ਸਪੈਸ਼ਲ ਸਾਡੇ ਕੀਤੇ ਕਿਤਾਬ ਖੇਨਾ ਜਿਹੜੀ ਅਸਾਂ ਅਲੱਗ ਥਲੱਗ ਬਹਿ ਕੇ ਪੜੂ ਅੱਲਾ ਦਾ ਪੈਗੰਬਰ ਦਾ ਸੁਭਾਨ ਰੱਬੀ ਹਲ ਕੁਲ ਤੂ ਜਿਲਾ ਬਸ਼ਰ ਰਸੂਲ ਯਾਰ ਮੁਤਾਲਬੇ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਕਰ ਰਹੇ ਹੋ ਸੁਭਾਨ ਰੱਬੀ ਇਹ ਕੰਮ ਅੱਲਾ ਦੇ ਮੈਂ ਨਾ ਕੰਮਾਂ ਕਰਨ ਕੋਲੋਂ ਬਿਲਕੁਲ ਕਮਜ਼ੋਰ ਤੇ ਆਜਿਜ਼ ਇਹ ਤਾਂ ਸ਼ਰੀਕਾਂ ਦੇ ਕੋ ਜਵਾਬ ਖਲਾ ਦੇਂਦਾ ਜੋ ਮੈਂ ਉੱਤੇ ਵੰਜਣ ਦੀ ਤਾਕਤ ਹੈ ਤੇ ਭੋਲਣੀ ਦਾ ਆਧਾ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਉੱਤਾ ਗਿਆ ਕਿਹੜਾ ਤੇਰਾ ਪਿਓ ਗਿਆ ਹੈ ਗਿਆ ਸ਼ਿਆ ਕੋਈ ਨਹੀਂ ਨਾ ਵੰਜਣ ਦੀ ਤਾਕਤ ਕਹੇ ਨੂੰ ਇਸੇ ਵਾਸਤੇ ਅੱਲਾ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਫਰਕ ਹੀ ਬਿਆਨ ਕੀਤਾ ਮੁਹੰਮਦ ਦਾ ਜਮਾਲ ਵੇਖੋ ਤਾਂ ਹਸ਼ ਹਸ਼ ਹਸ ਹਸ ਦੁਨੀਆਂ ਚ ਹੁੰਦੀ ਹੈ ਮਗਰ ਜਦੋਂ ਅੱਲਾ ਦਾ ਜਲਾਲ ਵੇਖੋ ਤਾਂ ਮੁਹੰਮਦ ਉੱਤੇ ਵੰਜਣ ਤੋਂ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਆਜਿਜ਼ ਖਲਾਤ ਹੈ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਇਸ ਵਾਸਤੇ ਅੱਲਾ ਪਾਕ ਨੂੰ ਜ਼ਰੂਰੀ ਹੈ ਫਰਕ ਕਰਨਾ ਬਿਆਨ ਤੇ ਉਹਨਾਂ ਫਰਕਾਂ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਫਰਕ ਥੋੜਾ ਜਿਹਾ ਅੱਜ ਬਿਆਨ ਕਰੇ ਨੇ ਹੈ ਕਿ ਅੱਲਾ ਪਾਕ ਮੁਨੱਵਰ ਆਖੋ ਤੇ ਮੁਹੰਮਦ ਪਾਕ ਮੁਨੀਰ ਅੱਲਾ ਪਾਕ ਕਿਆ ਹੈ ਯਾਦ ਰੱਖਿਆ ਜੇ ਭੁੱਲ ਗਏ ਹੋਏ ਤਾਂ ਵੱਧ ਚਿੱਟੇ ਕਾਫਿਰ ਹੋ ਇਹ ਨਾ ਭੁੱਲਿਆ ਹੈ 314 ਫਰਕ ਜਿਹੜੇ ਕੁਰਾਨ ਮੁਕੱਦਸ ਨੇ ਪੇਸ਼ ਕੀਤੇ ਨੇ ਉਹਨਾਂ ਚੋਂ ਇੱਕ ਫਰਕ ਇਹ ਅੱਲਾ ਕੌਣ ਬੋਲੋ ਕੌਣ ਮੁਨੱਵਰ ਅੱਲਾਹ ਨੂਰ ਸਮਾਵਾਤ ਅੱਲਾਹ ਮੁਨੱਵਰ ਸਮਾਵਾਤ ਮੁਨੱਵਰ ਤੇ ਅੱਲਾਹ ਦਾ ਪਾਕ ਰਸੂਲ ਉਹ ਹੈ ਮੁਨੀਰ
داعین اللہ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِیر منیر تے منور وچ جڑا فرق نہیں کیتا تا اس دا نا شریعت نے مشرک رکھیا ہے یا مرتد رکھیا ہے یا زندیق رکھیا ہے تے جے فرق بحال کیتا ہے بحال رکھیا اپنے دل دماغ وچ اس دی ہر ادا اللہ پاک نے قبول کیتی ہے حتیٰ کہ وہ کہیں جاتے وہ بھول گیا ہے تبھی اللہ فرشتہ کو آخیا ہے غلطی نہ لکھیا ہے یہ عبادت ہے بھی. سبحان اس واسطے کہ دل دے اندر فرق پیدا ہے جہاں بندہ اپنی زال تے اپنی ماں چ فرق نہیں کریں دا کو بندے دا پوتر ہے بولو یہ ادنا جہا حال ہے اللہ تے اس دے رسول دے درمیان فرق نہ کرنا تے کیا دین یار اللہ محمد دا نام لویے تے بس ٹھیک وہ سمجھیں دے دو پتریر لگ دینا آپ دے اللہ محمد دا نام لویے اسے واسطے مسیح تلیاں اتنا تے اگلے لکھ دینے یا اللہ تے یا محمد بھائی دو ہاں بھیرا مدہ نا آپا بھیجے آبنجے انہاں بے وکوفن ہوئے پتہ ہی نہیں جو اللہ قرآن مقدس صاف آکھیا ہے لا تجعلو دعا الرسول کا دعا بعضکم بعضا جنہیں ایک بے کو نا گھن کے سڈین دے وے انہیں میرے نبی پاک کو نا گھن کے نہ پسڑیا ہے یا محمد کر کے اکھیو ہے تا توڑا پتا اسلام چو مڈھوں کٹ کے رکھ دے سا میں آپ خدا ایڈی تعظیم کرے نا محمد دی جوا دا یا ایوہ النبیو یا ایوہ الرسولو یاسین توہا جان دیو توہا اے پلیتن پاک کرن اللہ محمد پاک میں دے یا ایوہ المدثر یا ایوہ المزمل اتنی اداواں نال تے تھڑلے نال میں نہ گھندا کہ تساں بہ کے آکھو یا محمد ایدا مطلب اے کہ تساں میرے پاک پیغمبر دی عزت تے دل وچ کوئی نہیں جیں دے دل وچ عزت تے احترام محمد دا نہ ہویا او دی عزت دیاں چادراں چیر پار پتے سا ول مگر لوگ آتے نہیں اساں یا محمد کہنا اے یا محمد کہنا بابیاں سردیاں رہنا ہے اساں نے ٹھیک ایتھے اساں سردیاں رہنا ہے اگا تو ساں ٹھیک ایتھے اساں سرسوں تے اگا تے مومن دے تے ہی سڑن واسطے آیا ہاں تے تھرتی ون کے دن قیامت دے ایتھے مومن ہو کے سکھ ودا تلاش کرے او تے ہی کافر ہے مومن دتے تے دکھ تے عاشقن جڑے صحابی جڑے ایک صحابی آکھیا یا رسول اللہ اساں تے بڑے عمدہ مکان چاہے تے بڑے عیش چاہے کیویں یا رسول اللہ اساں نو تے کدے سر وچ درد ہی نہیں پیا نبی پاک فرمایا الیک انی اٹھو اندرے کولو میرے کول بہ بھی نے معلوم ہوندا ہے کہ مومن آدمی دے دکھ تے مصیبت عاشق ہوندیاں جڑے مومن دے دکھ تے مصیبت نہیں آندی مڈو ایماندار ہے ہی کوئی نہ جڑے لوگ آتے نا یار اساں نماز تاں ہی پڑھنے جو دکھ چل ونجن چٹے کافر ہی نے بالکل نماز دکھاں ٹالن واسطے نہیں نماز اپنے مالک دی ڈیوٹی دیون واسطے ہے اس سرا دیتے دے جڑا نیکی دا کام کریندا ہے تے آدا اس واسطے میری دنیا دی مصیبت ٹل ونجے اس ارادے تے کریندا ہے نہ او دی نیکی ہے تے نہ او بریائی ہے کائی شائے کائی نہیں لا الہ الا اللہ کائی سمجھ آدی پئی نے ہاں پیر صاحب اوری آکھیا کیا چل ہی جڑے نماز قضا نہ کرے سن تہاڈی کلہوٹی دے اندر دانے معافن وی نہیں دیکھ جے دسان والے تے اللہ نہ تے اگو عمل کرن والے تے اللہ نہ اور بے وقوفا اللہ دی عبادت جڑی کرنی ہے او کیدا ہے خالص کہیں بھی رضا واسطے ہاں اس واسطے جنید بغدادی تھا میکو اللہ پاک جہنم میں چسٹے نہ تے راضی ہو کے چسٹے تو میں راضی ہوں اصل مالک دی رضا ویکھنی ہے یا کہیں ملہ تے پیر تے اپنے نفس دے پیچھے لگنا جدا زیادی بھوکھا وے ہاں محمد پاک نو اس لئے پتہ کیا دھیان چل یار جے ٹکر نہیں لدھا تا شکر تا کروں جدہ حضرت صاحب دے گھر گئے اتفاقی گل آ گئی ہے مضمون بھول نہ ونجیا پیچھا ہٹساں والو گل سنا چھوڑا تو کو
حضرت سعد دے گھر گئے حضرت صدیق اکبر. او این ہویا کہ نبی علیہ الصلوۃ والسلام گھروں باہر نکتے یا نکتے تے اگو ابو بکر صدیق مل گیا. محدث روزین نے مکمل حدیث اسناد جید نال باقی محدثین نے نقل کیتا ہے. ابو بکر صدیق تو پوچھیا ما اخرجا کا اے ویلا تا نہیں باہر نکلن دا صدیق اکبر تو کیوں نکتا ہے گھروں اکے اخرجا نل جو یا رسول اللہ میں کو بھوک گھروں کٹ کے گھن آئیے میں تو اڈے گھر چاندہ پیام کہ نبی کریم دے گھر وچوں کوئی تبرک کوئی سکا پکا کوئی تبرک دا ٹکڑا مل ونجے تا توڑے کھا آواں. ایمان نال دس ابو بکر صدیق نماز پڑھدا کہ کوئی نہ بولو نماز پڑھدا؟ نماز پڑھدا چھڑا نہیں بلکہ تیرے تے میرے سارے اولاد جائیداد اور اجداد وی مل ونجن. ابو بکر صدیق دی ایک رکعت دا مقابلہ 14 طبق دی کائنات نہیں کر سکدی. جڑا ذوق نال رکاتا پڑھن والا ہے او 5 دن ہو گئے نو دے گھر دے چولے چ بھا نہیں بلی آیا ہے بھوک دی وجہ تو محمد رسول اللہ دے گھر آندا پیا ہے. پہلے اللہ دے پاک پیغمبر نکتے کھڑے نے صدیق اکبر نو نبی کریم مدنی یار میں تا تیرے گھر پہ آندا میرے 12 دن ہو گئے نو گھر دے چولے چ بھا نہیں بلی میں تا کیا ہے سجنا دے ڈیریاں تے ون کے بندہ موجا لا سکدا ہے میں تیرے گھر آ رہا ہوں جو کوئی ہوئی چیز کھا ون دیتا میں اپنی بھوک دا علاج کرے تھا یا گل کھلے کرن دن تے حضرت عمر تو کیا صلی السلام علیکم نبی کریم فرمایا تو کڈے لالا تو کڈے اے لالا جڑا میں پیانا نبی پاک دے لفظ نے صدیق اکبر ابو بکر صدیق تو بعد حضرت عمر نو کیا کیا یا اخیا او میرا لالا او لالا پیار دا لفظ اے کہ نہیں اے نا اللہ دے رسول آکھیا لالا ویندا پیا اوتھے بیت اللہ چ میرے واسطے ہی دعا منگے چھڑے اپنے واسطے نہ دعا منگدا رہے. نبی علیہ السلام فرمایا ہاں کہ تو عمر اکے آخر جن لے جو جناب میں کو بھوک لگی آئی میں جناب دے گھر پہ آندا نبی کریم فرمایا سبحان اللہ ایک ہاتھ رکھیا صدیق اکبر دے موڈے تے دوجا ہاتھ رکھیا حضرت عمر دے موڈے تے سجا ہاتھ صدیق اکبر تے کھبا ہاتھ حضرت عمر دے موڈے تے تے اینج کر کے آکھن لگے ہا قضا نب آسو یوم القیامہ آو جفا پاؤں اللہ دی قسم دن قیامت دے انج جفے مار کے اٹھے سائیں میں تے تساں جلے ٹر دے پین تے آدن یار روٹی تا اونج کوئی نہیں ٹکر تا نہیں ملیا نہ تے دے گھر نہ میں دے گھر نہ عمر دے گھر آ میں کو یاد آویندا ہے او جلوں حضرت سعد اپنے مرید دے گھر جڑا مدتاں دا میرے پیچھے لگا ہویا تے آدا یا رسول اللہ کدائی آو آ میرے غریب خانے تے میں ٹھنڈے کھواں دے پانی پلاواں پنڈ دے نبی تے نچوڑ کھواواں بکریاں دے پٹھوڑیاں دے سلخے کھواواں مٹھ مروڑا کراں کدائی تا میری مہمانی قبول کرو آ آو یار آو یار جی میں اون کو لفدا کو جاتے ہو کو وقت جو جی آ گیا ہے چلو او دا کم بھی بن وئی سی تے ساڈا کم بھی بن وجنا ہے. اللہ دے پاک رسول نے ویندے پئے ہیں کہیں دیارے اپنے سجے ہاتھ نو جھپیڑا دین دین صدیق ٹھا لگدا ایتھے جا تے کدے حضرت عمر کو ہی کر کے سٹکا دین دین ٹھا لگدا ایتھے جا تے دو ترے واری جڑے ویلے پیار دیاں سٹا ماریاں نے صدیق اکبر تے عمر دا ساڈی بھوک تا لہ گئی ਸਾਡੀਆਂ ਭੁੱਖਾਂ ਤਾਂ ਲਹਿ ਗਈਆਂ ਨੀ ਸੋਣਾ ਹੁਣ ਵੰਜਣਾ ਜਿਹਦੇ ਵੰਜਣਾ ਅਸਾਂ ਤਾਂ ਗੁਲਾਮ ਹਾਜ਼ਰਾਂ ਹੈ. ਨਬੀ ਕਰੀਮ ਮੁਸਕਰਾਉਂਦੇ ਨੇ ਤੇ ਆਖਦੇ ਵੇਂ ਹਾ ਕਜ਼ਾ ਨੁਬਾਸ ਯੋਮ ਅਲ ਕਿਯਾਮਾ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ ਦਿਨ ਕਿਆਮਤ ਦੇ ਇੰਨੇ ਤਰ੍ਹਾਂ ਉੱਠੀ ਸੂ ਇਸ ਹਾਲ ਦੇ ਅੰਦਰ ਹਜ਼ਰਤ ਸਾਦ ਦੇ ਘਰ ਦੇ ਨੇੜੇ ਗਏ ਅੰਧੇਰਾ ਹਾ ਹਜ਼ਰਤ ਸਾਦ ਆਪਣੇ ਘਰ ਦੀ ਚਾਰ ਦੀਵਾਰੀ ਚੋਂ ਦਰਵਾਜ਼ੇ ਚੋਂ ਲੱਤ ਖੁਰ ਤੋਂ ਪੇਰ ਬਾਹਰ ਰੱਖਿਆ ਹੈ ਕਹੇ ਆਪਣੇ ਕੰਮ ਕੀਤੇ ਜੇ ਵੇਖਿਆ ਤਾਂ ਗਲੀ ਚ ਗਏ ਸਬਲਦਾਂ ਦਾ
ਜਿਵੇਂ ਰੋਸ਼ਨੀ ਦੇ ਗੈਸ ਬੱਲੇ ਜਾਂ ਦੇਖਿਆ ਸ ਤੇ ਫੌਰਨ ਪੁੱਛ ਗਿਆ ਮਲੂਮ ਹੁੰਦਾ ਅੱਜ ਗਰੀਬਾਂ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਰਹਿਮਤ ਦੇ ਬੱਦਲ ਗੱਜਣ ਪੈ ਆਉਂਦੇ ਨੇ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲਲਾ ਪਿਆਂਦਾ ਹੈ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਸੱਲੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਆਉਂਦੇ ਪੈਣ ਜਲਦੀ ਜਲਦੀ ਦਰਵਾਜ਼ਾ ਬੰਦ ਚਾ ਕੀਤਾ ਤੇ ਆਪ ਅੰਦਰ ਵਾਰੋਂ ਹੋ ਕੇ ਬਹਿ ਗਿਆ ਹੈ ਯਕੀਨ ਜੋ ਹੋ ਗਏ ਉਸ ਜੋ ਅੱਲਾ ਦਾ ਰਸੂਲ ਆਉਂਦਾ ਪਿਆ ਬਾਹਰ ਆ ਗਏ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਰਸੂਲ ਦੀ ਆਦਤ ਹੁੰਦੀ ਆ ਇਹ ਕਹਿੰਦੇ ਘਰ ਵੰਜੇ ਨਾ ਦਰਵਾਜ਼ੇ ਦੇ ਦਰਮਿਆਨ ਨੈਣ ਖਲੋਂਦੇ ਇੱਕ ਸਾਈਡ ਤੇ ਹੋ ਕੇ ਆਦਨ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਯਾ ਅਹਲਾ ਸਾਦ ਓ ਸਾਦ ਵਾਲਿਓ ਅੱਲਾ ਪਾਕ ਦੀਆਂ ਤੁਹਾਡੇ ਉੱਤੇ ਸਲਾਮਤੀਆਂ ਹੋਵੇ ਨਿਤ ਵਸਦੇ ਰਹੋ ਤੱਤੀ ਵਾਹ ਨਾ ਲੱਗਨੇ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਯਾ ਅਹਲਾ ਸਾਦ ਸਾਦ ਅੰਦਰੂ ਬੈਠਾ ਹੈ ਸੁਣਦਾ ਬੈਠਾ ਹੈ ਜੋ ਅੱਲਾ ਦਾ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਆਦਾ ਹੈ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਸੁਣ ਕੇ ਅੰਦਰੂ ਆਦਾ ਹੈ ਵਾਲੈਕੁਮ ਸਲਾਮ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਫਰਮਾ ਦੇਣ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਅੱਗੋਂ ਆਦਾ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਯਾ ਅਹਲਾ ਸਾਦ ਨਬੀ ਕਰੀਮ ਪਿੱਛਾ ਤੇ ਮੂੰਹ ਕਰਕੇ ਖੜੇ ਉਨੇ ਹੱਥ ਚ ਰੱਖਿਆ ਨੇ ਆਦਨ ਬਚੜੇ ਚੱਲੋ ਕਿਸਮਤ ਨੀ ਆਈ ਸਾਦ ਵੀ ਘਰ ਵਿੱਚ ਕੋਈ ਨਹੀਂ ਚੰਗਾ ਚਲੋ ਜੇ ਅੱਜ ਟੁੱਕਰ ਨਹੀਂ ਲੱਭਦਾ ਤਾਂ ਮਸਜਿਦ ਚ ਜੁਲੂ ਸ਼ੁਕਰ ਕਰੂ ਅੱਲਾ ਦਾ ਇਹ ਨਿਬਾਦਾ ਵਦਾ ਪੜਦਾ ਟੁੱਕਰ ਵਾਸਤੇ ਤੇ ਵਾਤਾ ਦਾ ਲਾ ਇਲਾ ਲੀਲਾ ਮੁਹੰਮਦ ਪਾਕ ਰਸੂਲ ਲੀਲਾ ਤੇ ਮੁੱਲਾ ਤਾਂ ਹਯਾ ਕਰੇ ਮੁੱਲਾ ਤੇ ਪੀਰ ਉਲਟਾ ਵਜ਼ੀਫੇ ਦਸੇਂਦਾ ਬੈਠਾ ਇੱਤੀ ਦਿਹਾੜੇ ਹੁਸੈਨ ਅਹਿਮਦ ਸ਼ਾਹ ਤਾਂ ਕਿਤੇ ਨੀ ਖਲਾ ਯਾਰ ਲਿਆ ਬਿਆਨ ਕੋਲ ਮੇਰੇ ਯਾ ਮੈਂ ਅੱਜ ਬਖਸ਼ੀ ਵੰਜਾ ਤੇ ਯਾ ਤੂੰ ਬਖਸ਼ੀ ਵੰਜਾ ਅੱਛਾ ਖੈਰ ਇਹ ਪਿੱਛੋਂ ਖਲੋ ਤੇ ਫੂਕੇ ਮਰੇ ਦਾ ਖਲਾ ਹੈ ਆਲੇ ਰਸੂਲ ਤੇ ਬਸ ਸਹੀਦਾਂ ਦਾ ਫੂਕਾ ਲੱਗਾ ਹੋਇਆ ਇਹ ਵੀ ਅੱਲਾ ਅਮਾਨ ਤੇ ਪਨਾਹ ਦੇ ਲੱਗ ਹੋਏਗਾ ਅੱਛਾ ਖੈਰ ਤਵੱਜੋ ਕਰ ਵੱਲ ਕਿੱਥੇ ਆ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਰਸੂਲ ਸਿੱਧੇ ਅੰਦੇ ਪੈਣ ਕਿਡੇ ਅੱਲਾ ਦਾ ਸ਼ੁਕਰ ਕਰਨ ਤੂੰ ਤੇ ਇਮਾਨ ਨਾਲ ਦੱਸ ਅਸਾਂ ਤੀ ਖੜਕਿਆ ਜਿਤਨਾ ਖਾਊ ਤਾਂ ਸ਼ੁਕਰ ਕਰਨ ਉਹ ਵੀ ਜੇ ਬੇਕਾਰ ਆਵੇ ਤਾਂ ਇਵੇਂ ਨਾ ਜੇ ਬੇਕਾਰ ਨਾ ਆਵੇ ਤਾਂ ਦਿੱਤੂ ਹਾਂ ਕਦਾ ਹੀ ਨਾ ਆਖੇ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਆਏ ਤੇ ਕਮਾਲ ਤਾਂ ਮੁਹੰਮਦ ਦਾ ਹੈ ਜਿਹਨੂੰ ਰੋਟੀ ਨਹੀਂ ਮਿਲਣੀ ਤੇ ਵੱਤ ਵੀ ਆਦਾ ਸ਼ੁਕਰ ਕਰੂ ਮਸਜਿਦ ਵਿੱਚ ਕਿਆ ਮਤਲਬ ਹਾਂ ਗੱਲ ਇਤਫਾਕੀ ਆ ਗਈ ਹੈ ਬੰਦਾ ਨਮਾਜ਼ ਸ਼ੁਰੂ ਕਰਦਾ ਹੈ ਤਾਂ ਕਿੱਥੋਂ ਸ਼ੁਰੂ ਕਰਦਾ ਆਖੋ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਬੋਲੋ ਅਲਹਮਦੁ ਸਵਾਲ ਥੀਂਦਾ ਹਾਂ ਬਈ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਤਾਂ ਖੀਂਦਾ ਜੇ ਕਾਸ਼ ਬੰਦਾ ਪਹਿਲੇ ਖਾ ਖਿੰਨੇ ਤਾਂ ਇਵੇਂ ਨਾ ਖਾ ਕੇ ਤੇ ਉਹ ਵੀ ਜੱਟਾਂ ਦੀ ਜ਼ਬਾਨ ਚ ਇਹ ਜੋ ਪਹਿਲੇ ਡਿਕਾਰ ਆਵੇ ਤੇ ਤਾਂ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਇੰਨਿਆਂ ਦਿਨ ਨਾ ਤੇ ਇੱਥਾਂ ਅਜਣ ਤੋੜੀ ਤਾਂ ਮਸੀਤ ਚ ਵਰਦਾ ਪਿਆ ਹੈ ਨਮਾਜ਼ ਨਿਤੇਂਦਾ ਪਿਆ ਤਾਂ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਇੱਥਾਂ ਖਾਧੀ ਕਈ ਸ਼ਾਇਦ ਤੇ ਪੀਤੀ ਕਈ ਸ਼ਾਇਦ ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਵਾ ਸਾਡਾ ਕਾਨੂੰਨ ਹੋ ਰਿਹਾ ਤੁਹਾਡਾ ਕਾਨੂੰਨ ਹੋ ਰਹੇ ਤੇ ਸਾਡਾ ਕਾਨੂੰਨ ਹੋ ਰਹੇ ਅਸਾਂ ਇਸ ਵਕਤ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਲਾਇਆ ਹੈ ਜੋ ਆ ਕੇ ਆਦਾ ਸ਼ੁਕਰ ਹੈ ਅੱਲਾ ਤੋੜੇ ਤੇਰੇ ਦਰਬਾਰ ਚ ਆਉਣ ਦੀ ਤੌਫੀਕ ਤਾਂ ਮਿਲ ਗਈ ਇੱਦਾਂ ਹੀ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਪਿਆ ਪੜ੍ਹੇ ਨੇ ਆ ਜੋ ਸਮਝੇ ਸਾਨੂੰ ਸਾਰਾ ਕੁਝ ਮਿਲ ਗਿਆ ਹੈ ਜੇ ਕੋ ਅੱਲਾ ਦੇ ਦਰਬਾਰ ਚ ਆਉਣਾ ਨਸੀਬ ਹੋ ਗਿਆ ਉਸਨੇ ਸਭ ਕੁਝ ਗਿਣ ਦਿੱਤਾ ਅੱਲਾ ਦਾ ਪੈਗੰਬਰ ਵੇਂਦਾ ਪਿਆ ਯਾ ਇੰਨੇ ਹੱਟੇ ਹਨ ਤੇ ਹਜ਼ਰਤ ਸਾਦ ਦਿੱਠਾ ਹੈ ਬਈ ਹੁਣ ਤਾਂ ਸਲਾਮ ਹੀ ਕੋਈ ਨੀ ਇੰਨੇ ਕਾਰ ਕਾਰ ਸਹੀ ਹੈ ਦਰਵਾਜ਼ੇ ਦੇ ਇੰਨੇ ਭੱਜ ਕੇ ਆਇਆ ਤੇ ਆਦਾ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਥੀ ਵਾਂ ਹਦਾ ਕਾਬੀ ਵ ਉਮੀ ਮੇਰੇ ਮਾਂ ਬਾਪ ਕੁਰਬਾਨ ਵੰਜਨ
محدث رضائن اتھے ایک نقشہ چھکیا کیا دا ہے فدائنا کا اتائتانا فدائنا کا اتائتانا فدائنا کا ان کر کے نبی علیہ السلام پہ ویندے ہیں گلی دے اندر اگوں آ کے ان کرندا اتائتانا فدائنا کا اتائتانا فدائنا کا اتائتانا فدائنا کا اتائتانا فدائنا کا سونا قسمت نال آیا بغیر کڑیاں سٹے دے واپس ویندا پیا ہے فدائنا کا ساری کائنات اسا قربان کر دیوائے تے محمد رسول اللہ تو اتائتانا فدائنا کا حتا کہ نبی کریم حیران کھلن جو کیویں کھلا کریندا ہے جھولیاں مار مار کے گوجویں کوئی جھمر مریندا تے مست ہو ویندا ہے محمد رسول اللہ دے بارے دے اندر حضرت عمر تائیں فرماندے نے جڑے ویلے او ساتھ جھومدا ہا جلے نبی کریم دے چہرے دے سامنے آندا تے اس لے جویں دیوے دا پچھاواں پمدا ہے محمد دی روشنی دا پچھاواں او دے چہرے تے سبحان اللہ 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 نبی علیہ السلام فرمایا یار اساں تا سڈیں دے رہے ہیں تو ہائیں جو کوئی نہ اکے قسم اللہ دیے تہاڈا اے خادم موجود آئی اکے جے تو موجود ہویاں تا سلام دا جواب کیوں نہ دیویاں اکے حضرت قسم اللہ ڈٹھے دیے میں جواب دیندا رہا اکھے جے جواب دیویں آ تا اساں سنائیں کیوں نہ اکھے میں سنن دیواں آ تا تساں سنو آ جب میں نہیں سنایا تا سنیا نہیں تساں آن سنیا دی سنن والا کون ہے پردیاں دے پچھوں سنن والا کون ہے پردیاں دیاں جیتاں کیوں جانن والا کون ہے ایک تاک دی ڈلی دا پردہ ہے اندروں میں بیٹھا امبارو تساں کھڑے آئے یہ میں حولو آدم ولم اس میرے کا ولم اس میرے کا خدا پاک دی قسم ہے میں تو کو سنوایا کا نہیں اللہ فرماندا ہے واقعی انک لا تسمی الموتا اے میرا پیغمبر تو مردیاں کو سنوایا نہیں انہاں سنیا نہیں سنوائیں دا کون ہے ان اللہ یسمی من یشاء حضرت آدھے ساتھ میں سنوایا نہیں تساں سنیا نہیں جی میں سنوا وا تو تساں سنوا خیر مزہ ماہ مزہ آئی اللہ دا پاک پیغمبر کو بھوک زیادہ ستایا دکھ زیادہ ستایا اذا عذبہ امر فضائل الصلاۃ جے کر بھوک زیادہ ویا تو اللہ دا شکر ادا کریں دیاں تے جے کر دکھ زیادہ ویا تو نماز جلدی نیت دیں دیاں تے تاں تینو سانو بھوک آوے تاں زال دا پھر پار فٹے دیا ہے نبی سائیں دے جمال دی ایک نشانی بھی ساڈے وچ کائی نہیں خدا جانے امت چ کیویں نا لکھے سی ساڈا آخر جڑے حسن تے جمال اللہ پاک نے کو تھوڑے جمال دیتے ہائے عائشہ صدیقہ کو نبی کریم فرما دین عائشہ نیت ہاتھ سڑے نہیں تو آج میں بھی تیرے نال بھٹھی جھلکا کرا بنا آج تا ایک دو روٹیاں میں بھی تھپے نا تنور اللہ دے پاک پیغمبر بعض محدثین نے روایت نال کوڑی اکھی در ڈٹھا تا ہے مگر اساں تے ٹھڈیاں اکھی نال دیتے آئے جوں محمد دا جمال جتھے اللہ بنا چھوڑیا کہہ دے انکار کرن نال انکار کی نہیں سکدا اللہ دے پاک رسول کو عائشہ صدیقہ دیے یا رسول اللہ میرے ماں باپ قربان ونجن تواڈے نرم تے نازک بازو ہن میں سڑدی رہا اپنے وجود کو سڑیندی رہا خیر صلائے تواڈے وال خوش اللہ بہا نہ لگے سیک نہ آوے نبی کریم فرماندے نے زیادیاں گلاں نہ کر حمیرا میکو دے پیڑا تے اج میں روٹی تھپڑی ہے تندور وچ اے دیکھو محمد دا حسن دیکھو حضرت عائشہ صدیقہ وت حکم دی پابندی پہ کریں گے انہاں ڈیتا چ پیڑا تے پوچھ دیا جدا تسا کڑھائی انج انج کیتا ہی نہیں اے دا پھلکا بنائی سو کنے نبی عیسیٰ دن تو انج کیتی رکھے خالی ہاتھ تا
تو میں کیتی رکھے تے اپے بن وے تھے نبی علیہ السلام دے تھے اودے نا عائشہ صدیقہ دے تے انج پیڑا کھلے کرن دین عائشہ صدیقہ دی خدا دی قسم ہے مار آئے تو آسانا من خبز رسول اللہ میں جویں گول روٹی محمد تھپی آئی ہو جی اپنی اکھی نال کڈن دتھی وال ایویں تنور چ لاتیے نے تے فرمایا نے ان لا کے ہٹن تے باہر دروازہ کہ کھٹکایا ہے نبی سائیں فرمایا عائشہ دھیان کریں باقی دی اللہ چھوڑ مت کوئی باہر بندہ آیا کھلا ہے کاروبار والا میں او وی کیتی آواں تے میرے علی روٹی دے خیال کریں تے باقی دی تھپ چھوڑ چیر تھی گیا ڈھیر سارا با کافی دیر دے بعد آوین تا عائشہ صدیقہ ہنجو کھلی پوچھے کہ کھڑی آکے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ نبی سائیں فرمایا خیر ہے اکھے جی خیر ہے اگا تشریف گھننا ہونا او روٹی ڈٹھی وے جڑی تساں تھپی ہائی اس سے تساں تھپ کے گئے وے اون دے وچوں پانی جو شروع تھیا ہے نا سمن باقی روٹیاں گار کر چھوڑیاں سو تندوری مسم گیا ہے سارا آٹا ہی کھے سو آچ رل گیا ہے ہوں کائی شائع کائی نہیں تے پانی اڈن توڑی بٹے دی کھڑی ہے تو اڈے ہاتھ آلی روٹی نبی علیہ السلام مسکرا کے فرمایا عائشہ تے کو اللہ پاک دسے آئے کہ محمد کو جن دے نال نسبت تھی ونجے اتھے بھا اثر نہیں کر سکتے اتھے بھا اثر نہیں کر سکتے اللہ اللہ بڑے بڑے حسن تے جمال دتن مگر اتھوں جڑی للو پارٹی ہائی انہ چونکہ مغال تے چا کے تے آکھیا اے او تے او اے ہے ایک پہ آکھے حلال دا پتر پچھلے سال پہ آکھے حلال دا پتر اکھے محمد الرسول اللہ آدم علیہ السلام تو 2000 سال پہلے دا پیدا تھی چکا مارو خدا گڑا گھتی کار پوی تو حلالی نطفہ تجھے پوتر کو پیو کو لو پہلے پیدا کیتی کھلوتا تو اجن حلالی نطفہ ہے کئی سمجھ آتی پہ تی اللہ دے رسول صاف فرمایا ابو نا واحد امہات نا شتا سادا پیو ہکو آدم امہات نا شتا ماما بکریاں بکریاں اس پیو کو لو 2000 سال پہلے جمع بکھایا نا ہوں دا گھننا چاہ مگر افسوس تو ہے نا نہ محمد دا پتا نہ محمد دے اللہ دا پتا نہ محمد دے جمال دا پتا نہ اللہ دے جلال دا پتا میاں اللہ ہے منور آنکھ اللہ ہے یہ بھی میں نہیں آکھیا قرآن آکھیا ہے اللہ نور السماوات والارض اللہ ہے منور محمد ہے منیر اللہ کیا سراجن منیرا اور تھوڑا جا فرق دسنا چاہ تے ول تہاڈی جان چھوڑا منور او ہے جڑا آپ آ کے تے مڈھ بنے آپ آوے اپنے اشارے نال اپنی طاقت نال آپ آ کے کم کرے مٹ بنے منیر او ہے جڑا آپ اپنی جہاں تے بیٹھا رہے اتھاؤں قیچ کیتی رکھے کیا کیتی رکھے قیچ جی میں مکنا تیس لوہے کو قیچ کریں دا ہے کہ نہیں کریں دا ایویں اپنی جہاں تے براج مان رہے پیا ان کو منیر ادن ادھائیں بیٹھا ہوئے تے بیٹھیں بیٹھیں جتھا کی دائیں کوئی حسنے ان دیاں جھلکا کو آپ تو چھیک گھننے چاندر دی کا حسنے تو وہ بھی چھیک گھننے سم جمال ہے ان کو چھیک گھننے درخت ہے ان کو چھیک گھننے چاندر ہے تاویں چھیک گھننے قرآن ہے تاویں چھیک گھننے مکنا تیس دی قوت ان دے وجود چلا رکھ دیندا ہے کہ تھوڑا جہی میں توجہ کرے تا عرشان تو میرو رب لانو دے زبیل آرا وہو و مضموم لولا انت
تدارکہ نعمت من ربہ لنبذ بالعراء وہو مذموم. یونس علیہ السلام دریا دا اندھیرا، رات دا اندھیرا، پانی دی تلوی ستا دا اندھیرا، مچھی دے پیٹ دا اندھیرا، تے وقت پیٹ دے اندر اس جلی والا اندھیرا، چھ سات اندھیریاں دے اندر یونس علیہ السلام نے جڑے ویلے ہونگا بھریاں، جڑے ویلے اللہ فرماندا لولا انت دارک نعمت من ربہ لنبذ بالعراء وہو مذموم. او جویں ہونگا بھریندا پیا، تسبیحاں تے سبحان کریندا پیا، اتنے پردے دے وچوں کون سنے کون جانے. اللہ فرماندا ہے میں آپ اٹھوں. کتنا اچا اللہ کریم دا مقام جدی انتہا کوئی نہیں. ہو الاول ہو الاخر ہو الظاہر ہو الباطن وہو بکل شیء علیم لا تدرکہ الابصار وہو یدرک الابصار وہو اللطیف الخبیر. آپ بھی نظر نہیں آندا، اگا میاں اندھیرے بھی ست پین پے، موجاں تو موجاں چڑیاں ہوئیاں، سو اپ نال نال رات دی اندھیرے دی اندھیری چڑی ہوئی، مچھی دے پیٹ دا اندھیرا، چھ سات اندھیریاں دے وچوں جڑی آواز پئی نکلدی، نہ کوئی نبی سنے، نہ ولی سنے، نہ پیر سنے، نہ نوری نہ ناری نہ حجری نہ شجری نہ جنگلی نہ کوئی، نہ روحی نہ موئی، نہ اول نہ آخر، نہ اجدر نہ ابدر، نہ ازار نہ ازار، نہ اولا نہ اتقا نہ ابلا نہ آما نہ اندبا نہ آمر نہ انوا، ساری کائنات کلو اندھیرے اندر پیا ہے، مگر آپ اللہ دے میں آپ آ کے اپنی رحمت دے کان نال ہونگ سن لئی. میں اپنے علم علی قوت نو بھیجیا، تو آپ لگی ون اس واسطے جو اتھے ہور سنن تے جانن والا کوئی نہیں. اللہ فرماندا نعمت من ربہ، دستگیر بن گئی اللہ پاک دی رحمت، آ کے اللہ پاک نے آپ اٹھائی یونس توڑی پہنچ کے. کیوں اگے بھی آئی تنہ نو اقرب الیہ، او حبل الورید تو پہلے زیادہ نیڑے آئی، مگر ہن حرکت نال ہور نیڑے آ گیا ہے، ہن عمل درآمد وچ وی نیڑے آ گیا ہے، اگے علم وچ نیڑے آ، ہن عمل درآمد وچ وی نیڑے آ گیا ہے، ہن اپنی نعمت نو تھائی توڑ بھیج کے. اللہ فرماندا فنا بزنا بلا ارا وہ سقیم، میں آپ اسنو چاہ کے مچھی دے پیٹ وچوں اپنے ہتھا تے گھن کے تے دریا دے کنارے تے بلا دیتا. کئی سمجھ آدی بھائی؟ اللہ فرماندا میں منور ہاں، منور ہوئے جڑا توڑ پہنچے کوڑے نو گھر توڑی چکے، سچیاں نو اخیر توڑی آ کے آپ ساری ولتن ٹھیک کرے، کہیں نبی ولی فرشتے پیر ارلے پرلے کو کہیں کو طاقت نہیں جو اٹھے پہنچے. ٹھیک ہے؟ ہاں اچھا، والو تے سٹ دیتا سنا کنارے تے، وات اللہ کریم فرما دا لولا تدارکہ نعمت، میری نعمت وط رائے چھوڑ کے نہیں گئی. فن بدنا اساں جڑے ویلے کنارے تے اس نو بال ہے، او دا ہولیا ختم، اس مچھلی دے پیٹ دی تموزت تے گرمی دی شوٹنگ تو ماس ختم، ہڈیاں دی مٹھے وہو مضمون،
جیڑا بندہ ہی لگدا وہ شکایت کریندا پتہ نہیں یار کون بیٹھا ہے پتہ نہیں یہ یار کئی دریا دی شاہ ہے یا جنگل دی شاہ ہے ہلیا بگڑیا ہوا ہے گرمی نے اس نو آ کے تموزت نال بدل دیتا ہے اللہ فرماندا ہے جے ہن اساں آپ کہیں دوئے نو اکھایا چا تے میں منور نہ رہا وت وی میں فرشتیاں کو نیڑے بھی نہیں آون دیتا کہ کیتا ہے امبتنا امبتنا علیہ شجرتم من یقطین میں کدو دی ول اوندے اتے چڑھا کے پیدا کر دیتی چھاں بھی بڑی رہ ونجے مکھی بھی دے وجود تے نہ بہ سکے چھاورا بھی بن ونجے چھپری بھی بن ونجے تے نال چھوٹے چھوٹے کدو کھیرے کھیرے لا دیتے تامی فرشتیاں کو نیڑے نہیں آون دیتا میں اپنے کون فیا کون دیاں ہانڈیاں پکا کے نرم نرم جتنے ہان پہ لک میں میں اپنے اس یونس دے منہ وچ دیتے جویں پرندہ بچے اپنے دے منہ دے اندر چوگ دیندا ہے میں ہتا کیوں کو موٹا تازہ چا کیتا ہے تے وت کے آکھیا رسلنا ہن اٹھی و سجنا ون جڑی کو کو چھوڑا جاویں ون ون کو تھائی ون کے میرے جلال دے تذکرے شروع کر کوئی سمجھ آتی پی نہیں منور ہو جڑا آپ آوے جڑا تے منیر ہو جندی سینے والی تختی جڑی شاید سامنے آوے اسے شاید نو کیچ کرے اسے نو کیا کرے کہچ کر دے وے دنیا حیران ہے اتھاؤں جڑا مشرک ہوندا ہے نام مراد بنویندا ہے شیطان او کو پتہ نہیں لگدا جمال تے جلال دیاں رانائیاں دے فرق دا پتہ نہیں لگدا ورنہ او کو پتہ ہونا چاہیے دا جڑے اللہ نے اتنا جمال تے حسن دیتا ہے محمد پاک کو معلوم ہوندا جلال دیتا قتل اللہ نے اپنے کول رکھیے اور کہیں کو نہیں دیتے صحابی یاد ہے توجہ ہے صحابی آکھدا ہے میں ڈٹھا نبی علیہ السلام کو ویندیاں اگلے دھڑے میرے خالے سنائی آئی میں گل چلو سنائیے چل سناوا چاہ ہاں جنے آخے اگے جی سنی ہوئی جنے والے سن دے سناوا چاہ اچھا چلو ٹھیک تو صحیح ہو یار وہ اگے سنی دے سننے والے اچھا چلو محمد دے جمال دی جھلک تاں آوے سی اللہ دے پاک رسول کو ویندے ڈٹھے صحابی نے تے ادا اللہ نہ بھلائے کان رسول اللہ اذا ذهب ذهب ابو عدل مذهب ترمذی شریف نبی سائیں جڑے ویلے تقاضا حاجت واسطے ونجے نا تب بہو دور آبادی کنوں نکل ویندے ہن شرم تے حیا دا چشمہ محمد مصطفیٰ تاکہ کوئی دیکھے نہیں محمد پاک دی حیات قضائی کو اس واسطے پردے تے اوٹاں دی جا تلاش کر کے نبی کریم باہر جنگل دو ویندیاں جڑا ونجنا پویا صحابی جڑا خیال کیتا ہے تاں آپوں خیال آیا ایک لوٹا پانی دا بھر کے میں بھی نال نال لگا ونیا ہو سکدا ہے نبی کریم تقاضا حاجت دے بعد متا آپ کو پانی دی ضرورت پوے تا لوٹا پانی دا بھرے ہویا میرے نال ہو سی پیا طہارت کر گن سن وضو کر گن سن ضرورت مٹا گن سن مگر نال نال نم ویندا محمد پاک دے کیوں جو کہیں کو نال کھین ونجنا ہویا تا نال پہلے آکھے نہ چا جڑا آپ کلے پہ ویندن اس پردے دی وجہ کھولوں تا میں نال نہ ونیا ورنہ پیچھا ہٹ کے آخر توں کیڑے آندا پے اس واسطے دور دور پیا ویندا ہے اڈوڈے دا نبی کریم دی کنڈ مبارک کو آپ ایک پیر اگاں چیندا ہے تے ایک پیچھا سٹیندا ہے جو نیڑے نہ تھی ونیا متا نبی کریم پچھوں تے ول کے دیکھن چتے آکھن و توں کون ہونا آون والا اے پتہ ہا صحابی کو جو کنڈ دے پچھوں جانن والا کون ہے نبی کریم جے تڑی پچھوں تے مڑ کے نہ دیکھن او تڑی پتہ کوئی نہیں لگدا جو میری کنڈ دے پیچھے کیڑی
پہنچائے کہ پردیاں دیاں چھیتاں تے اوٹاں دے وچ دیکھن والی ذات کون اس واسطے دور دور پیا چلدا ہے حتا کہ آدا ہے نبی سائیں آکھو صلی اللہ علیہ وسلم ہادی اعظم صلی اللہ علیہ وسلم وظیفہ اخطر ہر دم صلی اللہ علیہ وسلم شاہد وحدت دائی وحدت ساقی امت صلی اللہ وڈے کوئی ڈھلے تے بے ذوق لوگ بلو میوں دے تھوڑے ایمان ہی کوئی نہیں پتہ ہی نہیں ایک واری جیڑا آکھے نا صلی اللہ علیہ وسلم 80 سال دی عبادت دا ثواب ملتا ہے مگر معلوم ہوندا ہے تو بڑے بد قسمت ہو سمجھا ہوں آخ میں تیرا مزدور لگایا میں تو تھی وہدا وہدا تو کھپ کر رہے نا بتا کہ سارے ثواب وچ رل وجے عالم عالم صلی اللہ علیہ وسلم کالم عالم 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 ہادی اعظم صلی اللہ علیہ وسلم عدل مفخم صلی اللہ علیہ وسلم شرف مجسم صلی اللہ علیہ وسلم حسن منظم صلی اللہ علیہ وسلم یہ ٹوٹر اترا چار منٹ دے سارے کر کے بیٹھے کوئی پتہ نہیں سارے پچھلے آخو ایک بار صلی اللہ علیہ وسلم نال چپ کرو پچھلے جڑے کھڑے ہو نا تے بیٹھے ہو آخو صلی اللہ علیہ وسلم جزاک اللہ نعرہ تکبیر لاکھ پہ بھی پاری ہے میرا کونا سجن لاکھ بندے دے مقابلے جیسے کلے دی ہاں بھائی کافی اچھی اللہ اللہ اچھا جناب نبی سائیں ویندے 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 ایویں کھڑ گئے سفر بہت ہی گیا لمبا سفر اوٹ تے پردے دی جھا لتھی کائی نہ شرم تے حیا جڑا اگے تو بھی زیادہ ودھ گیا اللہ دے رسول کھڑا جنگل چے مگر واہ مجا لے جو اتھائی بہ ونجے نہ اوٹ تے پردے دی جا تیرا میرا حال تا ہو رہے نا راتی اٹھے تے چوکاٹ تے گم سلام علیکم وٹ بستر تے اللہ دے پاک رسول دالے جنگل چ لگے گئے ان تاوی جے تڑی اوٹ نہیں ملی بیٹھے صحابی آ جائے جڑے ویلے اللہ دے پاک رسول حیران تھی کہ کھڑے ہوئے کدے اینج دے دھن لمبی نظر کر کے تے کدائیں اینج دے دھن لمبی نظر کر کے کدائیں اگوں دے دھن میں ڈھائے پیوں متلے ڈھٹ دے بھار جو جیڑے ہر پاسے دے دے کھلین متا پچھو تے دے کھنچا جو کتنا سفر کر تا میں کو دیکھنا کنن لوٹا پانی دائی نال پہ ہے اوہیں لاتھا ہے تے میں بھی پیٹ دے بل ڈھٹھا پہ آن تا جو میں دیکھے آئے میں آپ بھی حیران تھی گیا یا اللہ تیڑا پیغمبر جو پریشان ہے تے میرے دل چے گمان ہے کہ جدا جوان پریشان ہے اتو جلدی آندی امداد رحمان ہے میں جڑے ویلے خیال پیا کرے دا تا جو نبی سائیں اپنا سینے سمیت اڈے کر کے ڈٹھائے نے اڈے ویکھیا نے دور ایک درخت کھلوتا میں ڈٹھا اللہ دی قسم ہے جڑا سمیت پٹی کے محمد دراندا پہ وات اللہ دے پاک پیغمبر اس پاسے کھلوتے ہیں ویکھیا نے تا اڈو جڑا درخت کھلوتا جڑا سمیت پٹی کے آندا پیا اگوں جڑے کھڑے آن جلے سیدھا تھا حتا کہ درخت ٹر دے آندن میں حیران پریشان ہے کہ یم تمشی الاشجار والا ارجل ہن اللہ دی قسم ہے اج توڑی درختاں کو ٹر دیا کائنائی ویکھیا پر میں دل خیال کیتا ہے محمد دی پریشانی اللہ بھی برداشت نہیں
ویک رہندا تے حقیقت آئی محمد دے وجود دے اندر او کرنٹ رکھیا ہویا ہے محبت تے جمال تے حسن دا جویں میاں آتے او گڑ تے مکھی آپے آ باندی اے انیاں دے او حسن اُتے دنیا کملی تھی ویندی اے محمد جمال ایو جیا سونا اللہ رکھیا ہے جو دخت اپنی جڑا سمایت کٹی کے محمد دے نال پیا صلی اللہ جڑے ویلے ادہتا مار اے تو شخص رسول اللہ اللہ دی قسم ہے حتا کہ محمد الرسول اللہ دا وجود لوک چھپ گیا ہے نا درختاں دے وچ میں کوئی یقین تھی گیا ہے واہ اللہ تو زمین تے اپنے محمد دے جمال دیاں رانائیاں دا ایڈا شرم تے حیا کرے نا جو درختاں کو ٹور کے محمد کو پردہ بنا دے صلی اللہ علیہ وسلم نتیجہ کیا نکلیا حتا کہ وچوں نکھتے نبی کریم میں ڈٹھا تا رائے تل اشجار اللہ ارجل ہنا اپنی جڑا سمیت جدو جدو آیا نائی پٹی کے ون کے اتائی گڈی گئے میں جڑے ویلے نبی کریم کو ویکھیا درختاں دی چھپاٹ چ نکتے جلدی جلدی زمین دوتے ہاتھ پہ مرین دے نبی کریم تیمم کرن واسطے میں اڑو چیخ میری نکل گئی اندی من الماء میرے کول پانی ای او وزوہانو شرماون والے آ بلے لے دا سجا دے کنڈلا تلے آشکانو لکاون والے میرے کول پانی ہے تیمم کیوں پہ کریں دے وے نبی سیاں دن اٹھاؤں سد کیا دن یار پتہ تمبے کو بھی لگ گیا جو لٹیا پانی دی بھر کے توں گدی کھڑا ہے پر میں جلدی جلدی تیمم پیا کرے نا کیوں جو میرے تے تیرے درمیان کچھ فاصلہ ہے تے ما یدرینی لالی لا اب لگو کیا پتہ موت آونے میں اتھو توڑی پوج سکدا کے کائنا کوئی پتہ نہیں کتنیاں گھڑیاں نصیب حسین وندے سادا یارو وسا کوئی نہیں تقدیر جے چھری چلا دتی سر چھکن دی کہنوا کوئی نہیں کیا پتہ میں ٹرا پانی دی خاطر راچ موت آونے میکو پتہ جے موت آ گئی نہ میں بول سکدا نہ سن سکدا نہ ٹر سکدا نہ چل سکدا اس وقت طہارت تا ہنیا پیا کریندا کیوں جو میکو پسند ہے جو میں مراں تے میرا روح طہارت دی حالت وچ پیش ہوئے کہ جدا اٹھے پانی تو نہیں پہنچ پیا سے ول تیمم کوئی نہیں رانا تے وضو کر لے کئی سمجھ آتی پئی ہائے آتی پئی ہے اچھا توجہ کر ول میں ہن تمہید تھوڑی اگا لمبی کرے سا ول ون کے اگا تقریر شروع کرے سا ان شاء اللہ بلے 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 واہ واہ میں ادھر منہ کر کے آ گیا بڑا بڑا پھیرے تے ڈانٹ لگی جذبہ ہے نا بلے بلے اچھا بیوقوف لوگ جمال محمد دیا جھلکا برداشت نہیں کر سکتے اس واسطے منہ تھو تو کیا دینے اے او ہے تے او یہ کدے جلال دیا سٹا لگ ونجنے ہاں تک بندے دے پتر بن ونجنے ہاں اللہ منور محمد پاک منیر منیر وہ ہوندا ہے جڑا اپنی جگہ تے بیٹھا رہے کھلا رہے آپ پہ چھکی چھکی کے کیچ تھی کے چیزاں آمین پہیاں تے جے کدا ہی او منیر اپنی جگہ تو ہٹ کے تے لگا ونجے کہیں دے سر دے اتے اللہ فرماندا اے تا منور دا کام ہی تو کی دے آیا ہے او میرا منیر تو اڈے کی دے آیا ہے تو ہن خالی روندا واپس ول ونجے اے کام میں منور دا ہے یا ایتھا چاچے کو بھی ہدایت نہیں دے سکدا سبحان اللہ اپنی جہد اتے راسی تا منیر
اللہ فرماندا راہ اپنی عادت دے مطابق میں جو تیرے وچ یو چمک تے دمک تے جھلک تے چٹک تے سٹک رکھی ہے جذب تے تڑپ تے حزب رکھی ہے اے چیز جڑی چیز تے سینے دے برابری میں آندی گئی باویں عرشاں توڑی ہو سی تے باویں فرشاں توڑی میں تیرے دل دی یو تکنیک دے اتے کیچ کر کے تے محمد تک پہنچا رہے سا ایہو جیا حسن کہیں دے کول او ایہو جیا حسن تا مقناطیس کول ہی کوئی نہیں جتنا حسن محمد پاک کو لے کی اللہ کریم فرما دین انکا لتلقی القرآن بل هو قرآن مجید فی لوح محفوظ او قرآن پاک ایک تختی تے لکھیا ہویا عرش مولت اتو ایک تختی تے لکھ کے میں محفوظ کر کے رکھیا ہویا تے رکھے آئی روز ازل نوہا روز ازل نو جڑے ویلے کائی شائع پیدا نائی کیتی آلی اتنی مدت دا جتنی دیر دا ازلن ابدن دوامن سرمدن لو محفوظ تے لکھیا ہویا توجہ ہے محفوظا فی کتاب مکنون جڑی کتاب میں بنائی آئی لکھت جڑی آئی او مکنون انج لکی چھپی ہوئی آئی جویں بچہ انڈے دے وچ لکا چھپا ہویا ہوندا ہے ہلا وال کیتھے آ اللہ کریم فرماندے ہیں آدم علیہ السلام آیا 40 سال توڑی روندا رہیا یا اللہ جانے 32 سال یا اللہ جانے 4 سال 40 سال توڑی روندا رہیا تے آدھا رہیا من راضی تھی میں غلطیاں ساڈیاں معاف چا کر مہربان سٹانس دوڑا ہی تھا وہ پوکتے آیا فلا من راضی تھی ون غلطی تھی گئی ہے سزال مرد کنو جتا ہے منع کیتا او جوس نہ پیا ہے سا بھر کے پیالہ ایک چا پیتا ہے یا غلطی معاف چا کر سونا ول انج لگیا انتے لگیا انتے لگیا ان ایویں لگیا انتے عرفات چ لگیا ان وت ایویں بک دیا ان نال جبل رحمت دے تے نال عرفات دے گھنڈ چ کھڑ کے دوے زال مرو دا دن اتھائیں دھرنا مرائیں چا یا مر وے سوں یا منوا کے اٹھے سوں دھرنا چمرا ہے اللہ آدھا ہے بالکل ٹھیک ہے فتح لقا آدم جنی انگل چ انگل وڑ ونجے چمبا بن ویندا ہے بندے دا بازو موٹھے کولو نکل ونجے چمبا نہیں چھٹدا انجے بابا آدم نے آکھیا اللہ تلقا ادھر وہ در نہ کھولیں گے ادھر میں در نہ چھوڑوں گا حکومت اپنی اپنی ہے وہاں ان کی یہاں میری مالی سوا فقنی الہ کے وسیلتوں مالی سوا فقنی الہ کے وسیلتوں دل افتقار الہ کا ربی اجزاؤں مالی سوا کر عیب باب کہیلتوں والا اردد تفا ایا باب اقراؤں اس حال نال بابا آدم آکھن لگا تے اما ہوا تہاڈی اللہ پاکا جے میں تیرا دروازہ نہ کھڑکائیں یا تا کھڑک دے دروازے تے رحمت چویٹ یا کوئی ہور دروازہ چ ڈسا جتھے میں
جان کے بھرنا چا مارا مگر میری گل سن لے اللہ پاک مالی سوا فکنی الہ کا وسیلہ تو دل افتکار الہ کا ربی یجزو لوک وسیلے پیش ودے کرے سن کوئی پنج تن پاک وسیلہ وداک سی کوئی بابا گھمکول وداک سی کوئی غازی عباس پیاک سی کوئی حضرت حسین پیاک سی کوئی علی حق دا ولی پیاک سی کوئی کیویں وداک سی کوئی کیویں مگر اللہ ساڈے کول وسیلے کوئی نہیں ہوں ساڈے کول ہکو خزانہ موجود ہے مالی سوا فقر الہ کا وسیلہ تو دل افتکار الہ کا ربی یجزو میرے کول وسیلہ ہی کیڑا وسیلہ ہے کہ تیرے بغیر ہور میرا کوئی نہیں تیرے بغیر ہور میرا یہ وسیلہ ہی مننا ہی تو من چا نہیں تو آدم اوری تھائی ڈٹھے پین اتوں ہلن جلن دی طاقت کوئی نہیں نہ کو دوجا ملدا ہے تے نہ لبدا ہے اللہ فرماندا سمج تبا سمج تبا وت میں رحمت نال آپ آ کے جفیاں پائیاں سمج تبا رب فہدا ہوں میں رحمت نو جفیاں آپ پوا دیتیاں فہدا وت اپنے رلاویں رلا گدا انی طرح ہو گیا سے جویں اگے آسے پر میں آپ آ کے اودیاں مصیبتاں دور کیتیاں کیویں کیتیاں اللہ اللہ فرماندا تلقا آدم میرے رب ہی کلمات فتاب علی او چند بول دیتے ایک آیت دیتی چالیس سال روایا چالیس سال روایا چالیس سال بھوک دیتی چالیس سال ننگے بدن دیتے چالیس سال تھوڑی مصیبتاں دیتیاں وت وی بھجدے بھجدے آئے تے میں ایک آیت دیتی ایک پر میں آپ دیتی کی کیتا اس چھکی نہیں میں آپ دیتی او آیا او میرے کول آیا میرے دربار چایا مگر وت وی میں آپ چل کیوں کو دیتی کیڑی ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا انک انت التواب الرحیم یہ ایک آیت دیتیوں تے او میاں آدم دا وگڑیا ہویا کم بن گیا پر میں آپ دیتی اس منگی تے میں آپ توجہ ہے اس منگی تے میں آپ دیتی کیوں اس نو ضرورت آئی ساکو ضرورت کائی نائی اس واسطے میں آپ دیتی ون کے انہی طرح دویاں پیغمبران نے منگیاں تے میں آپ دیتیاں حتیٰ کہ موسیٰ ٹور کے آیا میں تورات آپ دیتی انجیل دیتی تورات دیتی زبور دیتی صحیفے دیتے سارے پیغمبر آندے رہے میں آپ نہ کو دیندا رہا او منگ دے رہے تے میں آپ نہ کو دیندا رہا ول جڈا نمبر آیا ہے میرے محمد دا جدا نمبر آیا ہے میرے محمد رسول اللہ دا نہ اس منگیا ہے تے نہ میں آپ دیتا نہ اس منگیا ہے تے نہ میں آپ دیتا او منگیا تے میں نا انکا لتلک القرآن اتھے ضرورت آدم نو آئی تاں دیتا سے اتھے ساکوں آپ کو ضرورت آئی محمد کو مفت دیتا سے آدم دا کم نہیں پیا بندا جے تڑی دیوائیں نہا اتھے ساڈی توحید نہیں پی پھیل دی جے تڑی آپے دیوائیں نہا انکا لتلک القرآن او آ کے منگدے رہے
تے میں دیندا رہیا تے محمد دی دل علی تختی جڑے ویل سامنے تھئی لو محفوظ دے قران آکھیا اللہ میں کون جلدی بھیج میرے ٹکانے والی تختی اتھے موجود ہو گئی ہے آدم دی تختی بھی فٹ نہ آئی نوح دی تختی بھی فٹ نہ آئی او ابراہیم علیہ السلام دے دل دی تختی بھی فٹ نہ آئی یعقوب علیہ السلام دے دل دی تختی بھی فٹ نہ آئی قران پہلے لکھیا موجود آ مگر جو محمد 40 سال تو اتے ٹپیا ہے اشرکت النبوت بدھا و بدجدا اللہ دے پاک پیغمبر انیرے تے چاننے نو فرق کرن واسطے جدا 40 سال دا ہویا ہے اللہ فرماندا ہے اس تختی نے جڑی قرآن پاک اتے لکھیا ہویا ہے جدا محمد دے دل دی تختی دے سامنے آئی او تختی وی لرزہ برندام ہو گئی لہذا سا پورا 6606 یا تعالی قرآن مفت دے کھوئے چ نٹھا پیا بھائی کدا بلے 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 توجہ ہے اے انج ہوندا ہے حوصلہ محمد الرسول اللہ آپ منگیا ہی نہیں اللہ فرماندا ما کنت ترجو ما کنت تدری مل کتاب ما کنت ترجو ایں یلکا الی وہ میرا سونا تیرے تا خیال چی کدا ہی نہیں آیا جو میرے کو کاشا ملنی ہے کہ مگدا تا وہ ہے جیندے خیال چی تا آوے تیرے تا خیال چی کوئی نہیں یہ تا ساکو آپ کو ضرورت پئیے اسائی میں ریڑ ڈتی ہو تختی تا ہے محمد دل علی تختی علی پاس تاکہ پتہ لگے کہ محمد پاک دا دل محمد الرسول اللہ دے دل علی تختی دا تقدس اتنا بلند ہے اس توڑی بھی اگر کوئی اچھی شائع ہوئے اگر تختی دے مقابل آوانے تا انج مکنا 30 جی میں کیچ کریں دا محمد دا دل انج کیچ کر کے یہ ہو جیا کمال کرنے میں چھوڑ آئے ٹھیک ہے آئے بولو حضرت علی آکھن یا رسول اللہ میری آکھ چو پانی نیت واندہ ہے نبی کریم فرمایا اے تا ہوں اللہ وہاں دیتا ہے میرا تا حصہ دے ویچے کوئی نہیں اے تہے نہ جلال الہی ہائے ہن جمال دا تقدس ہے جو جڑے آندا پہ حضرت علی نبی سائیں تھا بیٹھے تے ان غور نال چ بیٹھا ہے نے اتفاقی حضرت علی ان شرم تو دے تھے نہ نبی پاک دے اس دا جو ایویں اکھ پٹی ہے نے ایڈو نبی سائیں اکھ چ اکھ رکھی ہے اٹھائی حضرت علی کیا دا یا رسول اللہ آنکھ اگے نال روشن زیادہ تھی گئی وے حسن محمد دا اور کیڑے مائی دے لال دا مگر اے بھولوں تے للو نو کیا پتا کہ جمال ایک اکھے دوجی اکھ تو بغیر کچھ نہیں بندا دو ہتھاں نال تاڑی وجدی ہے یہ جمال ویکھ تے جلال ہی ویکھ جلال الہی جڑے آندا ہے اس لے آ کے آندا ہے ہائے بھائی جمال ادے کدے آیا اپنی جہ تے بیٹھا رہنا تے تو ٹر کے آیا ٹر کے آونا اپنے علم نال آونا ذات نال آونا یہ تو منور دا کام میں سونا منیر تا اپنی جہ تے بیٹھے رہتے کیویں آیا ہاں جی میں آیا ہاں اس واسطے علی آکھیا ہاں جو تیرا چاچا ابو طالب ہن فوت ہوندا پیا ہوں نبی سائیں آخ چنگا جل تو میں اندھا پیا سائیں پچھو ساز و سامان کنج کے تے نبی سائیں ٹر پائے گئے نہ تے ابو طالب واقع چھے کر دے کیارے کو پانی لگا پیاس تے ابھو سا ہی لگی پی اللہ دے پاک پیغمبر ان ساریاں رحمتاں اپنیاں پلٹی ساریاں مکناتی سی طاقتاں اتے خرچ کیتیاں نبوت والی رحمت بھی قرآن والی رحمت بھی زبان والی رحمت بھی ہنجو والی رحمت بھی اعلان والی رحمت بھی ایمان والی رحمت بھی ہن منیر ٹر کے گیا کھڑا ہے بولو حالانکہ منیر دی عادت ہونی چاہیے جو کدا یہ ونجے نہیں اتھائی بہ کے تے کیچ کیتی رکھے دوجے علاقے دے اندر گیا کھڑا ہے ممنوع علاقے اللہ جلال دا علاقہ ہاتھ سائیں جمال اور گئے کھڑے اللہ فرماندا وقت لوگ اپنے لگدیاں دی رعایت کریندا چا اساں اپنے قانون تروڑیا کدا ہی نہیں اپنے لگدیاں نو روا تا دینے آ قانون کدا ہی نہیں تروڑیا نبی سائیں آ گئے
आदन चाचा मैं अज तेरे एहसाना दे बदले लहावन कीते आ गया। केड़े एहसान अखे जेड़े वेले मैं तकरीर करन दा आंदा आं, जे मैं पिछू ते फाए के देखा तां तू तलवार मेरे सिर ते चाती खड़ा आंदा आं। मैं पुछदा हां चाचा ए जदा मजहब तेदा हो रे गल मेरी नीवे मने दा तै तलवार क्यों चा के खड़ा रहना है मेरे सिर ते, तू अगुआ दावे तू बच्चा मेरे मोए फिरा दी निशानी है, जे अगर तेरू ते कोई वार चकरे लोग मैं को आखन लाना ते ये जिंदगी ते, जे मोए फिरा तू पीछे फतरी दी कई संभाल भी नहीं गिदी। इस वक्त मैं दा मजहब तो मेरा हो रे ते तेरा हो रे, पर मैं दा जे कोई वार करे तो पहले मैं अबू तालिब ते तलवार लगे ते तय मोहम्मद दे वाल को भी खैस ना वे। ए एहसान तेरे होंदे आन अजू ना एहसाना दा बदला मैं लहावन वास्ते आ गया। मैं चांदा अजू मैं तेरिया गली फत के बैठते बरीन च वन्या। अल्लाह दे पाक पाक पैगंबर ने फरमांदे ख्याल कर चाचा सिरां दे आले पासों आके खलन इवे डोरे थी कि अल्लाह दा रसूल हिंजू नबी करीम दियां अबू तालिब दे मत्थे ते पईयां ठांदियां। उदू जुबान ही पई बोलेंदी ए कुरान वाली रहमत भी कट्ठी होई खलीए, नबूवत वाली रहमत आ गई है, रिसालत वाली रहमत भी आ गई है, नबीउर रहमत वाला लकब भी आया कला है, सारिया रहमता सारे सुनप ते सारे जमाल सारे मुनीर ते सारिया तनवीर कठिया आदिया पईयां। कोल बैठे आन अबू तालिब दे दू आदमी, एक ता अबू जाला काना युत ना नहीं फी खासरते, ओ मियां उंदी वखी दे अंदर ते पसली दे अंदर चौकियां देंदे आन, आ ध्यान ध्यान करे मरना आ करके है, ए मुहम्मद तेरा गाटा भन्नण वास्ते आया खलै, ख्याल करी अपनी कौम दा नक न कटा के वन्ने वो भाई साहेबा सरदार आए इलाके दा सा तेरे पीछे टुरदे रह गए हैं, लोक पीर तो मैनू आ ध्यान पर मैं तो इन्हें मुंह मुका लाम असल तो तू है कम दा, पर तेरी झोक लड़ी दी पई है अपनी कौम दा पर्दा रख के वन्ने मरना आ कुड़ता कुड़ के ही। जेले गल सुन दे अबू जाल दी अल्लाह दे पाक नबी दियां त्रै त्रै हंजू कठियां ठाए, लड़न जोगे नहीं मुकाबला करन जोगे नहीं, आखिर वत जेड़ा दर्द तू रोंदा है रोवना भी रहमत है के नहीं, रहमत दियां हंजू पईयां ठांदियां। अल्लाह दे पाक पैगंबर जोर पै लैंदे वत के आदे मैं आदा जुई ये होठ अपने मेरे कन्ना विच फुरका चा ओहा लकाएं दल्ला, इन्ने तरह तू होठ चाहला मैं उन्हें जेड़ा झट्टा करके अल्लाह को लूते तेनु बख्शवा गिनसा। मैं अक्सा अल्लाह ज्यादी तड़ क्यों प्या करें ना है आप समय नाल मुकाबला करींदा है, असा केड़ी शाय है जो तड़ दीते खड़ा है। मैं आखिया चाचे को ते तो होठा च मिण मिण च कीती है, मैं ता ख्याल करे ना जो उस कलमा च पढ़िया है वंजन दे ओ अल्लाह पाका ऐसी तंगर क्या सिताना एक दिल दिलगीर का, खुद जो मर जाए उसे फिर क्या निशाना तीर का, इस कदर माथे को रगड़ा आस्ती तेरी पे यार मिट गया जो कुछ के लिखा था मेरी तकदीर का, ऐसी तंगर कर सितम मैं ऐसे तमगर कर सितम। अल्लाह करीम दे मामूल आज दी बोली दे अंदर सितमगर महबूब नू आखिया जांदा है, सनम भी महबूब नू आखिया जांदा है। अल्लाह दा पैगंबर विचों दिल विच अपने महबूब नू भी आख रे अल्लाह कई मेहरबानी च कर कई आंदर च निवा, उदू चाचे नू मिन्नत पिया करेंदा है मगर साहिब जलाल अपने जलाल दी कुर्सी ते ठुका होया। नबी करीम फरमांदेन चाचा चंगा कम अखीरी देख के उडू चौकियां देन देन त्रकड़ा थी वे भाई साहेब मौलाना त्रकड़े थे वे ला तक्तान फकाओ में ना वही अपनी बिरादरी दे नक नक कटा के वन
ਤਾਂ ਜੋ ਉਤਾਂ ਅੱਖ ਚਾਹੀਦਾ ਅਬੂ ਤਾਲਿਬਾ ਦਾ ਅਦਾ ਵਾਲਾ ਕਦ ਅਲਿਮ ਤੋਬੇ ਅੰਨਾ ਦੀਨਾ ਮੁਹੰਮਦ ਖੈਰਾ ਅਦਿਆਨ ਬਰੀਅਤ ਦੀਨਾ ਖੁਦਾ ਪਾਕ ਦੀ ਕਸਮ ਓ ਮੁਹੰਮਦ ਤੇਰੇ ਦੀਨ ਦੇ ਨਾਲ ਦਾ ਦੀਨ ਹੋਰ ਕੋਈ ਨਹੀਂ ਨਬੀ ਸਾਈਂ ਖੁਸ਼ ਹੋ ਗਏ ਸ਼ੁਕਰ ਤੋੜੇ ਮੁੱਢ ਤਾਂ ਚੰਗਾ ਪਿਆ ਬੰਦਾ ਹੈ ਛੇਕੜ ਦਾ ਅੱਲਾ ਮੁਹਾਫਿਜ਼ ਵਾਲਾ ਕਦ ਅਲਿਮ ਤੋ ਬੇ ਅੰਨਾ ਦੀਨਾ ਮੁਹੰਮਦ ਖੈਰਾ ਅਦਿਆਨ ਬਰੀਅਤ ਦੀਨਾ ਲੌਲਾ ਮਲਾਮਤ ਲਾਜੇ ਮਿਨ ਵਾ ਹਜ਼ਾਰੋ ਮੁਸੱਬਤ ਯਾਰ ਗੱਲ ਮੁਹੰਮਦ ਤੇਰੇ ਦੀਨ ਦੇ ਨਾਲ ਦਾ ਦੀਨ ਹੋਰ ਕੋਈ ਨਹੀਂ ਜੇਕਰ ਮੇਰੀ ਕੌਮ ਦੀ ਲੱਜ ਲਹਿ ਨਾ ਵੰਜੇ ਹਾਂ ਜੇ ਮੇਰੇ ਕਲਮੇ ਪੜ੍ਹਨ ਨਾਲ ਨੱਕ ਇਹਨਾਂ ਦਾ ਕਟੀ ਨਾ ਵੰਜੇ ਆ ਤਾਂ ਮੈਂ ਜ਼ਰੂਰ ਪੜ੍ਹਾਂ ਚਾ ਪਰ ਆਪਣੀ ਕੌਮ ਦੀ ਇੱਜ਼ਤ ਰੱਖੇਂਦਾ ਕਲਮਾ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦਾ ਮੇਰੇ ਕੋ ਜਹੰਨਮ ਚ ਵੰਜਣਾ ਮਨਜ਼ੂਰ ਤਵਜੋ ਹੈ ਅੱਲਾ ਦਾ ਰਸੂਲ ਰੋ ਕੇ ਹਟਿਆ ਅੱਲਾ ਉਤੋਂ ਵਾਦਾ ਹੈ ਹਾਂ ਹਾਂ ਮਮਨੂਆ ਇਲਾਕੇ ਜੋ ਆਏ ਆਵੇ ਤੁਸਾਂ ਆਵਣਾ ਨਹੀਂ ਇਹੋ ਜਿਹੇ ਮੌਕੇ ਤੇ ਆਵਣਾ ਆਉਂਦਾ ਕੰਮ ਮੇਰਾ ਮੈਂ ਆ ਕੇ ਭਾਵੇਂ ਗਿੱਚੀ ਘੁੱਟ ਸੱਟਾਂ ਤੇ ਭਾਵੇਂ ਸੁੱਕੇ ਨੂੰ ਤਾਰ ਦੇਵਾਂ ਮੈਂ ਮੁਨੱਵਰ ਹਾਂ ਤੇਰੀ ਆਦਤ ਕਰੀਮਾ ਤਹਾਈ ਆਪਣੀ ਜਾ ਤੇ ਬੈਠਾ ਰਹਿਣਾ ਹੁਣ ਰੋ ਕੇ ਹਟ ਤਾਂ ਸਕਦਾ ਹੈ ਮਗਰ ਮੇਰੀ ਕੁਰਸੀ ਨੂੰ ਹੱਥ ਨਹੀਂ ਕੋਈ ਪਾ ਸਕਦਾ ਕਈ ਸਮਝ ਆਉਂਦੀ ਪਈ ਜੀ ਹਾਂ ਹਾਂ ਅੱਲਾਹ ਮੁਨੱਵਰ ਅੱਲਾਹ ਮੁਨੱਵਰ ਯੂਸੁਫ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਆਤਾ ਹੈ ਅੱਲਾ ਸਾਈਆਂ ਜੇ ਮੈਂ ਕੋ ਤੂੰ ਨਾ ਬਚਾਇਆ ਤਾਂ ਵੱਲ ਕੱਲ ਕੋ ਮਿਹਣਾ ਨਾ ਪਿਆ ਦੇਵੇ ਆਖਿਰ ਮੈਂ ਵੀ ਖਾਂਦਾ ਪੀਂਦਾ ਇਨਸਾਨ ਆ ਇਲਾ ਸਿਰਫ ਅੰਨੀ ਕੈਦਾ ਹੁਣ ਅਸਬੂ ਇਲੈਹਿੰਨਾ ਇਲਾ ਸਿਰਫ ਅੰਨੀ ਕੈਦਾ ਹੁਣ ਅਸਬੂ ਇਲੈਹਿੰਨਾ ਅਕੌਨ ਮੇ ਨਾਲ ਅਕੌਨ ਮੇ ਨਾਲ ਜਾਹਲੀ ਅੱਲਾ ਇਹ ਕਿਰਾੜੀਆਂ ਮਿਸਰ ਦੀਆਂ ਇਹ ਹਿਦਵਾਣੀਆਂ ਖਤਰਾਣੀਆਂ ਮਿਸਰ ਦੀਆਂ ਡੋਰੇ ਪਈਆਂ ਡਲੇ ਦੀਆਂ ਜਾਲ ਵਿਛਾਈ ਖੜੀਆਂ ਹੁਣ ਥੋੜੀ ਤਾਂ ਮੈਂ ਤਰਕੜਾ ਰਿਹਾ ਅੱਗਾਂ ਵਾਸਤੇ ਤੇਰੀ ਜ਼ਾਤ ਨੂੰ ਦਰਖਾਸਤ ਪਿਆ ਦੇਣਾ ਜੇਕਰ ਮੈਂ ਆਖਿਰ ਖਾਂਦਾ ਪੀਂਦਾ ਬੰਦਾ ਨੌਜਵਾਨ ਮੇਰਾ ਹੱਥ ਪੇਰ ਭੁੱਲ ਗਿਆ ਤਾਂ ਵੱਲ ਇੰਜ ਨਾ ਪਿਆ ਆਖੇ ਵੋ ਯਾਕੂਬ ਦੇ ਚਰਾਗ ਰੌਸ਼ਾਨਾ ਇਹ ਕੀਤਾ ਹੀ ਆਖਿਰ ਮੇਰੇ ਅੰਦਰ ਤੂੰ ਤਾਕਤ ਰਜੂਲੀਅਤ ਤੇ ਕੁਵਤ ਰੱਖੀਏ ਲਿਹਾਜ਼ਾ ਮੈਂ ਆਦਾ ਪਿਆ ਇਹ ਮੇਰਾ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਕੋਲੋਂ ਮੇਕੂ ਬਚਾ ਤੇ ਆਪ ਆ ਕੇ ਬਚਾ ਆਪ ਆ ਕੇ ਬਚਾ ਜਿਵੇਂ ਆਵਣਾ ਹੀ ਜਿਵੇਂ ਤੂੰ ਜਾਣਨਾ ਹੈ ਕਿ ਕਿਵੇਂ ਆਉਂਦਾ ਹੈ ਆਪ ਬਚਾ ਅੱਲਾ ਕਰੀ ਫਰਮਾਂਦਾ ਚੰਗਾ ਤੈਨੂੰ ਆਪ ਬਚਾਈ ਸਾਂ ਕਿਉਂ ਜੋ ਮੈਂ ਮੁਨੱਵਰ ਹਾਂ ਮੈਂ ਇਲਾਕਿਆਂ ਤੋੜੀ ਪਹੁੰਚਵੇ ਨਾ ਮੁਨੀਰਾਂ ਦੀ ਤਾਕਤ ਨਹੀਂ ਇਲਾਕੇ ਤੋੜੀ ਪਹੁੰਚਣਾ ਇਸ ਵਾਸਤੇ ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਕਜ਼ਾਲਿਕਾ ਕਜ਼ਾਲਿਕਾ ਲਿਨਸਰ ਫਾਨੂਸੂਆ ਵਲ ਫਾਸ਼ਾ ਇਨਹੂ ਮਿਨ ਇਬਾਦਨਲ ਮੁਖਲਸੀਨ ਨਸਰ ਫਾ ਮੈਂ ਕਿਵੇਂ ਬਚਾਇਆ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਉਸਨੇ ਗੱਲਾ ਕਤੇ ਲਬਵਾਬ ਦਰਵਾਜ਼ੇ ਸਾਰੇ ਬੰਦ ਕਰ ਦਿੱਤੇ ਜ਼ਲੀ ਖੜੋ ਬੰਦ ਕਰ ਦਿੱਤੇ ਅਪਵਾ ਮਿਸ਼ਨ ਦੀ ਹੈਪੀ ਏ ਜ਼ਮਾਲੀ ਜਿਹੜੇ ਦਰਵਾਜ਼ੇ ਬੰਦ ਕੀਤੇ ਉਸ ਜਿਹੜੇ ਦਰਵਾਜ਼ੇ ਬੰਦ ਕਰਕੇ ਤੇ ਅੰਦਰ ਆਈਏ ਬਾਰਾਂ ਦਰਵਾਜ਼ੇ ਬੰਦ ਕਰਕੇ ਆ ਦਈਏ ਯੂਸਫ ਇਹ ਤਾਂ ਮਤ ਅੱਲਾ ਪਾਕ ਦੀ ਤਰਜ਼ ਅਦਾ ਹੋਰ ਜੋ ਹੋਈ ਅੱਲਾ ਹੋਇਆ
مان آئی ہو بس یہ سب لسی کتی جی ویوا کر دی اے پتا کوئی نہ سلو دی پٹھی نو جو اے دیا جڑا تخت سرا تے لگی ہوئی شاخاں دی عرش مولا تے پہنچی ہوئی اتنے گور نہیں لگ سکتا ادی ہے تلک ہے تلک آجا سینے نال لگ جا ٹھا کر کے کہلت ہے تلک آجا لگ جا میرا تعویر کون ہے اللہ کیا میں آیا آیا گھبراؤں نہیں ہے وستا بکل بابا اللہ فرمایا ذرا بھجن کی کوشش کر جڑے اگ اللہ پاک اگو اگ تے پیچھے کان دے بھجا کے دے اللہ فرماندا میں جو آندا پیاں تو بھج میں آپ آندا پیاں تو بھج میں اپنے علم و قدرت دے نال آندا پیاں تو بھج جو بھجدا ہے جڑا دروازہ بکتا کھلاوندا اودے وچ آواز آندا جی آیا بسم اللہ جی آیا بسم اللہ حرکت کرنا تیرا کام ہے چابیاں لا کے تالے کھول کے تینوں نورنا نوروز کر دینا میں اللہ دا کل سمجھ آتی پی یہ وجہ سڈا ہوں خواجہ نہ دیں گے تو پھر کون دے گا اگو فرشتہ آتا ہے ایک حیا ہے اللہ دے بندے اتنا تو کمو تھر ہو گیا بے وقوف مشرق اس نو پتا ہی نہیں جمال تے جلال دا یہ کدے فرق دا پتا ہوں دوست کدا ہی نہ ہو گیا تسا ویکھے ہویا ہے بندے لکھ دین لکھ دے بندے ہیں جو ممنوع علاقہ ہے اس میں داخل ہونا اللہ اپنی حد جلال دی رکھی تے فرمایا ممنوع علاقہ ہے اتھے میرا محمد تو آئے ہوں تائیں روندہ ہٹ سے میرے جلال سے فرق کوئی نہ کئی سمجھ آتی پی بوٹ تو بچ گیا نا تے وقت یاری تے لگی ہوئی جڑی مکدی نہیں یہ ہویا سات اٹھ گھنٹے دا مضمون پورا قرآن پڑھا بہرحال مٹھ بچ گیا انشاءاللہ زندگی میں پھر ملیں گے جب کبھی موقع ملے گا۔